سابقہ MP رئیس سعید خان نظامانی کے بیٹے کمال خان کی عیادت کرتے ہوئے خلیفہ ڈاکٹر محمد ہاشم قاسقیلی، سابقہ MNA غلام دستگیر راجڑ، فقیر یاسین ہنگورو، رئیس ملا نظامانی کے ساتھ ضیاء الدین ہاسپٹل اورنج روحانی پیشوا اعلیٰ حضرت پیر سائیں پاگارا جن جے پوٹرے پیر سید محمد راشد شاہ راشدیہ جے نینگر سید محمد بقا شاہ جی روڑی آمد۔ جشن عید میلاد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم جو پروگرام وس مرحوم فقیر غلام قادر پیان جے فارم ہاؤس تے تھی گزریو، جے میں خصوصی شرکت خلیفہ فقیر احمد صالح مہر مکچوں کی گھم گئی۔ پروگرام جا میزبان فقیر کمال الدین پیان، فقیر غلام نبی پیان انجن ہوا۔